من اتکگاں ماسی لوگا، ماسی ء نماسگے بیتاں، ماسی ڈلگ اڈ کنگے، مئے کرا کہ نوکیں ننکے پیدا بی گڑا ڈلگ اڈ کناں بار کناں۔ اے چی ء؟ آرت دگہ چی ء بگو؟ آرت گڑ، آرت گڑ انتا، سوپ نے آرتگی۔ آرتاں گڑا پہلا پندے ایر کن۔ آؤ، نگر آدانے۔ نی سوپ مان کنانے قبلوزاں۔ انی پندگے نوکی۔ نی نماسگ حلوایاں گرادگاں، بار بجیں۔ نماسگے نوکی، نماسگے بیتا ماسی آری بارتاں انگیچگی۔ ہاں، ماسی حلوایاں ماسی گڑا پندگی، آرتاں دگہ گڑا پندگی۔ مرچی چکا روچے تی نماسگا؟ پچی 11 روچ نیتا۔ مرچی سیمی کا نماسگ اتک چہ وانگا نا، تندا چے۔ تو پیل واسطہ اڈ کن۔ آؤ۔ ہمارا چی تو پیل دا نویتا۔ نویتا بیتا نی، حلوا، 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 حلوا۔ ارے بیا رات شمر دیاں۔ مرچی بنائینے گڑا مارا سیکارین بنائینا۔ انشاءاللہ بگر خدا خیر۔ ما وہ ساداری ہے نا۔ ہاں، ما نزانی۔ سکے منی کرم ما۔ ڈالے رضا مان کنگ نی۔ ما گیچگا نی دا۔ تو آرتا گیچگے آئی آریبا مان کنگے، ہما ڈالے رضا ہمیشہ کہ مردم گوشنتے سونپ، ما گوشنتے ڈالے رض۔ بلوچی تو کن۔ بلوچ گوشنتے ڈالے رض۔ رنزگ بھی گوشنتے۔ رنزگ ڈالے رض۔ آریبا تو کندگے چی ما بلوچی سردارے۔ نوری زبینگا وائیں اللہ برکتا۔ گوتے ہم دا سکے گینگو۔ پدا کندی۔ شما کا؟ مان کنے۔ لیلو لی کنا، لیلو لی، لیلو لی کنا، پتے جانا۔ وابو آترات۔ اسحاق تو جلدی بھی ادب وا۔ اے ککڑی اتکا شی اریبا نیلگی بھی لیلو جنگا۔ درد بگی تمہارا۔ اے اریبا اسحاق ایک شو جنگ کنا۔ بلی لیلو جا۔ اریبا لیلو جن پتہ یا نازین۔ لیلو لیل کنا، لیلو لیل، لیلو لیل کنا، پتے جانا۔ ڈلگ پر کت مریمانی ترینگ نے ماسی نشت نگنا ورگی، نگن نہ وارتا بیت بزگا۔ نوکی نگنا ورگی ڈلگ پر کتگنت نی برے چکا ٹیم داراں گردگا شما مارا پیدارانی گڑا تیار با۔ حلوایا گا جنگا برے کدی تیار بیا ما دل پہ دتان داشت نشتگی کہ کمی واری۔ پیا جنگ کو کوئی روگی ایران وشگا وت اسحاق مڑتا ایران زرتن تی روگی۔ اسناتیں سلیم چوکی میں زاماتیں۔ سلیم۔ ایشانی ڈلگ نی کمی لوٹاں سور ترتگا۔ بلے انگا ڈیک نہ پروشتگن تے ڈیک پروشنتے۔ ہمیں ڈیکاں چیشاں کلیر۔ بلک ہوشارے۔ بلک استادے، بلک وقتی مردمے۔ بلک، بلک ہوشارے، ترا چے ہوشارتری بے ادب۔ وتی ماتا بیا پرما چا کرا دی۔ ماتا پرما ماتا۔ ماتا بیار چا کرا دی انا۔ اے سجے میتگ ڈلگانی کرا دو کہ بزاں نزاں۔ مائی مرے ماؤں سیکاری نگی تی دستا دئیگی نی۔ مرے مرچ کارا ہوشارے کار توری تی شی من نزاناں۔ جان دزی۔ ماسی ء دم برت نی ما بانو اتکا ڈلگاں جنگی۔ بیا شوق شوق کی ڈلگاں ورتے مرچی من دستے گائی۔ واشاں۔ تو پل جان وش وارتے نہ تو پیلی۔ گستا گسی۔ گستا گسی وتیگا۔ وش وش گرا دے گڑا میں سجی وتی دستاں گسی۔ انشاءاللہ، انشاءاللہ، تی دستانی بانک نہ بیتے گڑا شما۔ لوگ۔ اے انگا چیئیں ڈلگاں باز لوٹی۔ میں تیار ہاں۔ بالکل تیار ہاں۔ بالکل کمپلیٹ ہاں۔ شما دوئیں انگلش ء اردو ء بلد ئے۔ بیٹا نی بالکل تیار ہاں، نکلی ورگے انتظار۔ ورگے انتظار والا شی اوشتاتگاں نشتگاں درو۔ درو اللہ من جلگ رس۔ اے اکبر ہمشانی واسطہ کہ نشتگاں اوشتاتگاں۔ اوڑے بابا، اوڑے بابا۔ مارا نہ دیتے کہ تو فیل ہے۔ کلی تو فیل ہے نا بیٹا، تو باز وارتا نی۔ من نہ وارتا۔ باجی جاننگا نہیں اتنا۔ من انگا نہ وارتا بھی۔ بروشی برے ساکے کپودرانی لوگ نہ بیارے۔ اے ڈلگ بغیر دستی روگن وش نہ بان، دستی روگن پر کنے گڑا وش با، بلے دستی روگن مئے میتگانی نرسگے۔ پیسہ سرا بھی نہ ملگی نی، ہمشی گوشگا برو اسحاق کے کپودرانی روگن دزے بیار، اسحاق تی کپودران بھی روگن واری نی۔ مارا نرسی روگن اسحاق کے کپودرانی لاپا ہے۔ نی بس، نی وت تیار کہ ما وانی دستانی زوری جنگ نے۔ اے ڈالگو۔ ڈالگو مردم تو سینو بس۔ گھنٹہ ء بیچ ہم چن جنگا۔ 12 بجا زرتا نا۔ 12 بجا زرتا، 1:30 بجے۔ انگا جاگہ تیار نہ با۔ انگا تیار نہیں، بلے سور کرتگا وا۔ ہاں، نی کمو اے نی۔ آرتا۔ تو فیل اتکا شی، اے مرد واسطے دا ڈلگ بنائینگ بئے گی۔ ادا نہ بیتا نہیں، یونیورسٹی ء بیتا، نی بڈے روچی ننو کا مرچی اتکا بڑی چیز تے ڈلگ بنائینگ۔ موتی برات بس ڈلگ بنائینگ پپلے گا۔ گنوک چیئے کتا مطلب مسافر ادا نہیں، شما امروچ ورے۔ ہفتگے، ہفتگے۔ چھٹیانی ٹائم ءَ کئے امروچ نہیں۔ پیپر داتا سالے سالے وہ نشتہ بیتے ہیں۔ مئے ڈلگ شی تیار بیتا، روگن چکا داتگ نی ما ورنے۔ بلوچی ڈلگ ہمشاں گوشاں۔ دستی روگن گوکے چکینے گڑا ورنے۔ اشیں ڈلگاں ورگاں۔ چو وشا۔ وشا۔ سک وشا۔ روگنا پر کتگ نہ سیرگاں۔ مے روگنا وش نہ با۔ روگنے کلو بھی جست کنے۔ 2200 کلو۔